پدا السلام علیکم سنگتاں، من شمارا باز بازیں سلامت دیگاں، قاسم بزدار چوکا کنگاں، من یک کنگاں۔ یک چند روشا پیشتر سر شیر بزدار منا فون کتا۔ اللہ را زور اڑا۔ شیر بزدار منا فون کتا، تئی نام چکا، یکے پیغام یاد کرے تو چند فنکارانی شکایت کتے، چے کسے ما کرتا، آئی ءَ منا مکمل حال دے۔ لہذا ما سنگتاں اشکنوخیں مرداں کلاں ریکویسٹ کنگاں۔ ما بالکل نئے فیس بک چلائینگاں، نئے شیدلا کوئی فیس بک استعمال کتاں۔ اور نئے اے خبرا کوئی منی تعلقی استو، نئے من داتو۔ منا ارگت چی کلاں ایک مقصد ایش ایں، ایک کیا داتو، ہر کے مڑی حق داتو، آئی ءَ ارگت کنگی نیو، نیاز باز بریں کارے کتئی۔ مئے ضد کوئی مسئلہ، کوئی کسا گوں لکھا چی نہ۔ لہذا ما تر تو بار بار ریکویسٹ کنگاں، ما فنکار کستوں، ما بزدارے بھی، لیغاری ہے، ہر قسم بلوچے، لیغاری ہے، مری ہے، بگٹی ہے، ناڑی ہے بھی، سری ہے بھی، شاعرے بھی، ہرگے کسے بھی، ہرگے فنکارے بھی، ما آپتا کل یکے تھی ہے۔ براسوں، اے فن گوں محبتا گوں لکھ چلی، گوں اختلافا گوں لکھ قطعاً نہ چلی۔ من ریکویسٹ کنگاں سنگتاں، آئندہ بھی اگر ارگیں غلطیں خبرے کات کوش، لہذا ما اے فیس بک ءَ چی چلنا، منا ایشی باروا کوئی علم چی نہ۔ اشکنوکیں سنگتاں مئی باز سلام، یا ہرگیں مڑیا کہ غلط ایڈیا استعمال کتو، آئی ءَ ما ریکویسٹ کنگاں، یار تو مہربانی کن، ارگن مکنے، لہذا مزید ساڑ کو کسا بونی کا چی نہ۔ السلام علیکم۔